Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum. Shardarak. Ehlo nan current affair na program to ma khidmat hazir. Nan malum hai ki nan Burz TV thi Balochistan na aliyat, una wasail, una masalak, una veil duka और सियासी अरा की पार्टी को उफ्तर रहमाते बटेंगे ने उफ्तियान दा हवाले थी इको बक्के ने ऐनो नन तेना प्रोग्राम थी असे सोशल वर्कर्स आवालकार यानी सहाफियस और अन्नुन पाकिस्तान पीपल्स पार्टी ना साबिक कोऑर्डिनेटर मीर मोहम्मद अकरम बंगुलज़ई बटेंगानुन उर्तुन नन ऐनो ना अरा की सियासी माहौली सियासी सूरत हाली वो वाले थी कब की ने अकरम जान नन तेरा प्रोग्राम में बखैर नुदा बाबू की ऐनो अरा की मुल्क थी सूरत हाल इलेक्शन तैयारी को अरा की किचन कारी मननी गठी हर पार्टी कोशिश करनी गठी उफ्ता मकसद दा देखी नरा पार्टी थी ज्यादा से ज्यादा मखलूक बरे शामिल बरे और बरों का किचन कारी थे तैयारी मननी गठी और पाकिस्तान पीपल्स पार्टी ने नुमाइंदा नवासिर और उना हम दाड़ी योम तासीस मस बिलावल बुठो और सरदारी सब दाड़ी बसूर और ये बला बला लीडर कम दाड़ी बसूर तो असे तो दार बाबू की दा योम तासीस ना मकसद कोई चेटी करने ना वजह अंत सके और किचन कारी थे कि अन तैयारी में नहीं थी मिनट पर वैदा सब पास और उन्होंने ने बैठी आ रहे होते ना चैनल ने करे टाइम तो सुरे ये सब जो है कि योम तासीस सरा के पंजाब शश्मी को जाने मना पिंग अब तो दादे के ऐसे मैसेजेस बलुचिस्तान में मखलूक चलेंगे में कि कुल पाकिस्तान ना दराज उम्र वाला सीनियर हैं ज़्यादा जमहूरी अमल के चलेफों का और कुर्बानी थी लोगों का पार्टी करे पाकिस्तान पीपल्स पार्टी है अरे लोग कि हर पार्टी ना ऐसे तेरा कल्चर ऐसे तेरा ऐसे अंदाज ऐसे सियासत करने में पीपल्स पार्टी ना ऐसे तेरा अंदाज ऐसे वो खुला डुला अंदाज ऐसे वो ठीक है रिलैक्स शो माहौल ऐसे वो ठीक बाउंड अप है ऐसे वो ठीक तूलो ये हमारा वो ठीक बच्चा मरो ये ना ऐसे रिलैक्स शो माहौल ऐसे तो माहौल क्रिएट करने के बलुचिस्तान करे पाकिस्तान ना तारीख ठीक अवली को आर योम तासीस से लड़काना हम करे पाकिस्तान पीपल्स पार्टी को शिफ्ट करते हैं दादे के पीपल्स पार्टी तेरा कल्चर है तेरा उम्मीदवार आते तेरा मखलूक के तेरा वोटर अला क्या तो ओफ्ते बटेंगे और ओफ्ता सियासी तरबियत मरे और ओफ्ते सियासी पैगाम तेरेंगे कि बरों का टाइम के इलेक्शन करे तैयार है और नो तैयारी करे मस्जिद का मैसेज रख के करे डोर टू डोर उड़ा से सर करो ये समझो कि बलुचिस्तान ना तारीख थी अवली को और ये समझो कि 20 साल थी दोनों कल्चर यानी कि कहना उम्र कम में पीपल्स पार्टी थी लेकिन पीपल्स पार्टी करे बलुचिस्तान थी करे आज सियासी और कल्चर करे अवली को दाड़े करे तिखा और खुला डुला ओपन गैदरिंग करे अवामी जलसे करे मखलूक तो जरदारी साहब फातिहा करे उफ्तावरात है ना अरा के वर्करा का सुरा जियारा का सुरा उफ्तावरात है ना ओफ्ते निशान तस्की नुमा वाला कम बर्निंग किए हुए दोनों ऐसे वोटर्स ऐसे सियासी वर्कर्स बाकी लीडर नंबर चलेगी अगर उसने लीडर खम्पक उसने लीडर बिम्पक उसने लीडर के सरमनी कपक तो दिना एम जोड़ के जिंदगी ठीक है दे रही अगर नहीं शायराना आएंगे रटी मुहूर्त है तो लैला और मजनू असील खम्पस बुला पहले पीपल्स पार्टी मरे या एलो पार्टी मरे उफ्ता जियाला अवल देन सरगर्म अमलो सख्ती सूरी थी जेल थी आर अवाले थी लेकिन अरा वक्ता की कि तैयार गिड़ा मरे ने कि कुनिंग ना वक्त मरी ये लो पार्टी त्यान अरा की गुस्सा के रहे बरे रहे शामिल मरे रहे टिकट उफ्ते मिली वर्करा जियाला कमोड़ी सले वर्करा थी तो कभी मुफक्कर की सूरत थी लेकिन दादे के बलुचिस्तान का कल्चर मुख्तलिफ है हमें अंदाज है कि दाड़े सरदारी नवाबी मलिकी खानी वाले कल्चर चलेंगे ये समझो कि बाज कम बंदा दाड़ी नजरियाती हो गिलास कौम परस्ता था नजरियाती अरे और गिलास मजहब परस्ता था नजरियाती अरे लेकिन पॉलिटिकल और पाकिस्तान बंदा है इराम से पार्टी को ऑफ नजरियाती वर्कर कम है और अरे तो अरे
لیکن ایلو کیا مخلوق ہے او دے ہمو ٹھیما ہونے تو وار برے کیا رچم نہ ماحول اس خنے نہ اسٹینڈ تے خنے نہ پوزیشن خنے نہ مخلوق کے خنے نہ کینڈیڈیٹ تے خنے او دا کے تیار مجھے کہا بیدار صاحب دا پارٹی تھی نہیں گے پیپلز پارٹی تھی گڈ بیدار صاحب اسی تین ہلکا ہے باب استحقیق نہ نہیں کہہ رہے سے بلو مخلوق کسی سے میسیج اس کا کہ دا پیپلز پارٹی تو بسن تو دے آ رہے پیپلز پارٹی ایسے جوانو بہتر و ماں اور اس مونا کریٹ کرو کہ اور یقین پاکستان پیپلز پارٹی نہ کرے واحد ہی فیملی ہے بھٹو خاندان کہہ رہا کرے تینا جان نظرانہ تے پیش کر سے بسن تینا لخٹی کرے پنداواتے قبول کرے نو کسی نمونہ جھکتا نو کسی نمونہ ایلو کرتا نو تاریخ گواہ ہے یہ تینٹ آسے بلو سینئرو جرنلسٹ سم رہیں گا نو اور علاوہ محترمہ بے نظیر بھٹو نہ شہادت نامونہ تھے کہ وہ دے بعض بین کریں گا پابندی کر لیں گا یا کہ پاکستان بفر جلسے کرتا اصل سیاسی بندگاتے تو نہیں نہ مطلب دارے کہ پبلک سکن سار مفس تھریٹ نہ مطلب انہ دے یہ نہ سمجھے بھائی تو وہ تھریٹ نہ دوران کہہ رہے وہ پنڈیا ہے نا اور جامع شہادت سے نوش کرے یقیناً تھریٹ تیرہ جگہ موجود ہے نا انٹیلیجنس ادارہ کارم کرنے کو گراس انفارمیشن ہوتے تو مرے کیوں انہیں انفارم کیا رکھے دائرہ کٹھی نہیں گیا دا گیا لیکن ماحول اللہ تعالیٰ پاکستان نے بہتر کیا بلوچستان نے بہتر کیا کہ تھریٹ آتے ہیں پیشتہ مرے تاکہ عوام اور قائدین اسی لوگوں خود کر بارے پرمیشن مفقت تھا گراس جگہ آتا ہے نا لیکن اوڑا پتہ اگر نہیں ہو رہی سے تو وہ نہ کرے مؤثر اینو بھٹو صاحب نے بالکل کاپی ہے بلاول بھٹو درداری بھٹو صاحب نے کاپی ہے بائی فیس کاپی ہے بائی اسپیچ کاپی ہے اور بلاول بھٹو داخص ریلیکس ماحول ٹھیک ہے اس میں تھا جو ملے کہ اسی ملاقات میں مخلوق گفتہ دیوانا جوڑ مارے کریں گے اسی ملاقات تھی اگر وہ تو خڑکان خانس نہیں بیدار صاحب تو دا واقعی لیڈر ہو میرے لیڈر ہم تو جوڑ بفا کہ اچھا لکھا کروڑا ہوندہ آتے کرے تینا کرے گرویدہ جوڑ کے انہوں دیا مخلوق عاشق مرے ہر بندہ گئے تو ہر زیادہ ہے پیسے زرداری صاحب سر کریں گا فق اگر کریکٹ ہے ہر زیادہ ہے تو سر مانیں گا فق داخل سے مخلوق نظریاتی تو مطلب اندر ٹھیرنگ ہو اور لکھا تھا وہ جلساتے کیے تھے تو گڑاس تو کوالٹی تو ارے ٹھیک ہے لیکن سے پہ نہیں تھا سر پیپلز پارٹی واحد انگا ہمو پارٹی ہے بلہ پارٹی ہے کہ کلن زیاد حکومت ہے ذوالفقار علی بھٹو نا صورت اٹھیرہ وار وزیر اعظم بس بے نظیر بھٹو وار وزیر اعظم بس ہے ولدہ زرداری صاحب صدر مس ہے پیپلز پارٹی نا بلوچستان ٹیم حکومت مس ولی ننا ویل ڈکک امو اندو نا نندو نو بھٹو صاحب اسی وار حکومت کرے ایلو وارا پاسی کو اونا زیادہ کرے لٹ کنگر اونا زیادہ کرے اکوڑا کنگر سریام ماشاءاللہ نا دولت اونا زیادہ کہ اونا ارکی حامی یا سورا نظریاتی بندہ کا سورا اوٹی نرف ہے گرا سیرت نہیں لاتا ملک کے اللہ تاکہ نو خراب مصرنا کہ اوٹے کے رہے اونا زندگی اوٹا عذاب نسینا نا ملک کے لیکن پا اسی پارٹی سے کریش کیسے دیسے ختم کیسے لیتے 5 سالوں پر وہ دے تباہ کیسے برباد کیسے زیرو اثر کیسے تھا والا انہیں جوڑ بنی گئی تھی والا ٹائم لگے والا سوچ والا بندہ آتے والا ٹائم لگے والا محترمہ بے نظیر بھٹو بنیں گے 88 89 تھی والا داری جوڑ کریں گے دا دوران 10-15 سال نہ کرے گیپ بنیں گے نہیں گے والا پارٹی جوڑ بنیں گے وہ محترمہ بے نظیر بھٹو 10 یعنی سال ایک میں گورنمنٹ کرتا ہے والا انہیں کرے ایلو کرے کریش کرے انہیں گورنمنٹ ختم کرے دوران گورنمنٹ نہیں ٹائم تو کیسے کسے تو جمہوری عمل علاقہ کا ہے نہیں ٹائم والی اینوز کا 5 سال نہ تاریخ تو منٹ سے لینا پورا پاکستان ہسٹری ہو رکھ تو منٹ ٹائم نہیں اگر اللہ اینو اگر عمران خان بھی پر اللہ رہا تو اینو مخلوق ووٹ تھی توقع ہے اینو دے سمجھا کہ 5 سال نہیں چس کرتا ہے وعدات کرے سارا لیکن وہ دے کریش کرنی ہے وہ دے کریش کرنی ہے اے مظلوم جوڑ مسئلہ وہ دے نہیں ختم کیسے مظلوم جوڑ منی عمران خان اندر وعدہ کرے وہ تو کل زیرو وہ زیرو نے تمام پارٹی بس ہو پیپلز پارٹی ہم بس اقتدار ہٹی مسلم لیگ ہم بس اقتدار ہٹی تحریک انصاف ہم اقتدار بس دا کل وعدہ کرے لیکن اینو نہ نورے نہ کہ مخلوق نہ آلیت بد سے بدتر ارے جوان اللہ یقیناً دنیا نے اگر آبادی تھی پٹی سے رشیا نے امریکہ نے یا کہ بلہ بلہ ممالکہ کو سپر کنٹری کو دنیا نے وہ تو آبادی تو عورت 33 کروڑ 35 کروڑ 40 کروڑ اور رقبہ آگے دور تو کیا سمجھ جی نا بابا کہ ایرا پر اعظم کرے امریکہ کرے داٹی میں دنیا نا مولا موجود ہے اور آبادی کرے چند کروڑ تھی اور پاکستان تھی آبادی داٹی میں 25 کروڑ کرے بڑھتا ہے اور وسائل دار ملک کو توف یہ معافی خواہ پلاننگ مثلا مخلوق کی پلاننگ مثلا فیکٹری کی انسٹال مثلا مخلوق کی کارے ملنگ افق اراکے ارادنا بعض ہی قابلنگ بندہ کو ملک کا پیشہ دینا انہوں انتے کہ ہوتا سیلری پیکیج جو آنے وہ کہ سمجھتا رہے وہ تو موقع رہے وہ پیشہ دیننگ ہو
اور ہنن اگر کس کاروبار کریں گے داڑی تو کاروبار والے تھا فوز تھریٹ رہتا دھمکی رہتا اغوا بنیں گے تو دونوں اگر ماحولی کریٹ کیس ہے تو اسٹ سے اغوا لیکن نیان کرے سد علاقے بزنس مین او نیان نہ رکھا ہے دا اصلاح کو تزیت میرے اگر اسٹ غلط تو کارے مس کریں گے پنجاب اٹھی اسٹ غلط تو ویڈیوز بنیں گے نا مونا کہ ایسے چنان سے دیرتی بنیں گے ماپیو پائے یا ایسے ویشیانہ ہو ایسی کاروائی سے بنیں گے تو انہوں پورا پنجاب میں وہ فریمٹ ہونے کہ یار کل پنجاب میں مخلوق کرے ہنہ وڑو اگر بلوچستان سے اگر دہشت گردی نہ لہر چلیں گے تو بلوچستان ٹھیک دا پانیں گے کہ پورا بلوچستان انت کے مخلوق کو کل دہشت گرد ہو تو دا کیا رہا انتے بدنامی نہ باعث رہا منیں گو مطلب انتے روایت تھا کہ لانو بلوچستان نہ ہمو کیا رہا قبائلی روایت تھا کہ سر اوتے لانو تاکہ نی تیرا سرزمین نہ تیرا خطہ نہ تیرا لباس نہ تیرا مخلوق نہ تیرا زبان نہ اگر حفاظت کرنے کرتا نہ تو نہیں مولا نہیں کا پیس ہے اور جو وجہ دارے کہ مخلوق کمٹمنٹ والا ہے مخلوق دیکھو کمٹمنٹ کیک لیکن اینو اگر پبلکٹی انکان ہے تو پبلک اینو نیم ہو کیک امیدوار نہیں سے کنیم ہو کیک مستوی کو ہو کیک چارمی کو ہو کیک پنچمی کو ہو کیک تو وہ ووٹ تمام چلی رہی تھی مطلب اینو داخل وقت 5 ساتھوں پریشانی جیسے کہ ووٹر آتے عام پبلک دراصل امیدوار ایک پریشان ہو کہ دا ووٹر آتے ہیں امر خائل کی مطلب انت سنو کنفنت ہے کہ وہ ننتو سرے یقیناً اینو نا ووٹر اٹھی اینو 2018 نا الیکشن اٹھی یا 2008 نا اٹھی یا 2000 مستنا معاملہ تک مستنا ووٹی بات فرق کے داواری کو مخلوق کرے پین ہوڑے پنجاب اٹھی باقاعدہ ووٹ خلق کنو ووٹر کہ نانا علاقے نی وفیس بیدار صاحب اکرم جان نی نانا علاقے وفیس ووٹ خلق کنی نئے ووٹ کریں گے نانا علاقہ وفیس نانے ٹفانا مطلب دادی کے داس شعور بس لیکن ولدام پریشانوں کی انا ہمو پارٹی کو ہمو پیپلز پارٹی ہے ہمو مسلم لیگ ہے ہمو تحریک انصاف ہے راگے وعدہ کرے وعدہ وفا مطلب داس او اعلان کی دس دیرے ووٹ تے انت کہ داٹے ما اور بلاول بھٹو زرداری ایسے نیو جنریشن ہے فریش ہے اور وہ سیاسی اگر ہسٹری طرف اس بعد انہوں تربیت کرے موئی صاحب مسئولی انہوں پیرا انہوں مونا چھے انہوں لمہ انہوں مونا چھے انہوں باو انہوں مونا چھے ایسے انہوں پولیٹیکلی ایسے بہترین انہوں تربیت مسئولی یہ سمجھے ہوئے کہ جمہوریت اگر بچائے ہوئی ہے تو بلاول بھٹو بچائے پھر کیکتا ہے اور دا فریش ہو ایسے ینگ ورنہ بندہ بسے اگر دا پرائم منسٹر داوری کو برے تو یقین اٹھ کرے گڑا سے امید ہے امید ہے نہ نو کل قائم مسئلہ یکا انہ نزیہ سر ہوکن کی بیدار صاحب جوان کیک داوری کو اکرم برے جوان کیک داوری کو فلانی برے جوان کیک داوری کو قوم پرستت برے جوان کیک داوری کو مذہب پرستت برے جوان کیک اللہ سر آبان نے اگر نہیں اوریس ہے تو قوم پرستا کا منہ کا کٹانا کرسی ٹاتے مذہب پرستا کا منہ کا کرسی ٹاتے کٹانا لیکن سر آبان آتا ہے اس کا مطلب مطلب ہے اس کے نئے اٹھی گیس ہے نئے دیر ہے نئے روڈ ہے نئے نالی ہے مخلوق پریشان ہے لیکن کدے سمجھ لی بفق کے مخلوق کٹھی ہمیں ضرورت آنا دیا برے کر کیوں تینا ہمیں امیدوار حالانکہ مستن امیدوار ہے یا انہوں فیملی ہے ایلو مستبر ہے ایلو متمارد برے بائی انہیں پاپ ہونا اندھ کی ضرورت کرنا عوام اس پر صرف سریاب نہ فرق پورا بلوچستان اندر جی بالکل بلکہ اگر ملک کی ورد ملک کا نام صورت ہے اندر جی بالکل اندر ہے لیکن دار ہے کہ پنجاب نے شعور ہے سندھ نے شعور ہے ننے ٹھفق ننے بلوچستان نہ اور سوچیں کہ بلوچستان نے چینج عمل کرو گی بلوچستان نے چینج موٹے مرے کہ ننے ضرورت پیدا مرے اور نہ جک مرے سرے نمونہ مونا اور وہ دے پان کہ مستنا والی ثابت دا بنگلہ عراق جڑ کرس دا گاڑی عراق ہلکس دا باغتے اور ڈغاتے دا لینڈ مکے لیکن اگر حساب کتابہ بھرے نا جی تو پانیں گی کہ دا ملک اٹھی جمہوری عملی پیپلز پارٹی شروع کری اور ہرا کے 73 نا آئین ہے وہ دے آئین ذوالفقار علی بھٹو جیو بالکل ولی آئینہ اتیرٹ عمل کرتا ہوں نو تورن پت وہ نئے پناہ حکومت ختم کرے مثلا اسی جمہوری عمل اسے پرگا اران پت ایلو قوتک شیر مسل اور اینو پدیس کان ہمو تسلسل سلیتا وہی تو شک صاحب بھٹو صاحب انا غلطی کہ نا خیال پر اسٹریٹ اگر ہوئی تو تسلیم کرے اس کی دا غلط ہو ایلو سٹیپ اثر فیٹک اور بلوچستان نہ کہہ رہا ریئلنگ آ رہا پبلک اس سے کہہ رہا نمائندگی کی میٹھے مکرے کہ اعتماد سوسائٹی میں سردار با اعتماد سردار میں سے کہتے ہیں مخلوق کی فلاح و بہبود تن سوچا کہ وہ تخیر خواہی سوچا کہ انہوں کلچر میں مختلف ایانت ہے
مریر انسان غلطی بازیات ہیں غلطی کو سنو یہ سمجھو کہ اگر نہیں بلوچستان ہمارا سوچی نا تو ممکن ہے کہ دا سے وہ غلطی سے لیکن کہنا کل پہ وہ اگر ہسٹری ہے تو وہ اوٹی وہ تسلیم کرے سس کہ یقین ٹھیک بلوچستان گورنمنٹ پر پر اس وقت دامن تک متوسط ہمیں خشت کے چھوٹ سالیس اینو پدیس کا یہ لوگ کو تک فائدہ پھر ہے سیاسی کو تک دستکان متفقہ جی بالکل یقین ہے اگر بلوچستان نا فیصلہ اگر کھیر ہے تو منا پارٹی ہوئی سمجھو کہ جمعیت ہے پشتونخوا ہے بی این پی ہے پیپلز پارٹی ہے مسلم لیگ ہے نیشنل پارٹی ہے دا منا پارٹی ہے دا اگر وہ دے راتے اور دا ششف بندہ ووٹ اٹھنی ششف بندہ ہو بلوچستان قسمت نا کیا راتا لوٹی وہ ششف بندہ ہو اگر دا ششف تو دیر بلوچستان کو شاپ نہیں دا ششف بندہ کرے ششف بندہ صرف ششف بندہ کرا نہ کرے بالکل وہ تازی ایسا مرے دا ششف بندہ تو دیر بلوچستان فیصلہ ہے کہ نن بلوچستان کے کارم کین ہے دا کل وار مرے لیکن معذرت دکانداری وہ دا تینا پہچان وہ دا تینا پروٹوکول وہ تینا سسٹم وہ ختم مرے کہہ کے گرگی کھول کے وقت تو بڑا مر نہیں کرب جان اللہ کی کہ دا شخصیت پاستا یا پارٹی پاستا دا مخلص مریر اسین مریر بلوچستان تقدیر شاید بدل مری دا خاطران کی اللہ تعالیٰ بلوچستانی پاکستانی بعض وسائل کی سونی سائل اری اڑتوں بلو سمندر ساری اڑتوں مادنیات تک ارے موسم کا چار موسم ارے اونا باوجود ننا عوام در بدری اینو کبیدی اینو بے روزگاری اینو پریشانی دا کل اندہ خاطرانو کہ ننا لیڈر مخلص متان کرپشن نا الزامات دازام ارے اور ولدام لگیں گٹیو اللہ کے ادا کرپشن اسیگراس لاسٹ ڈی پاور نو ملا کلوزنگ تے اگر کننگ ہے انگلے ادا پاور کہ بیدار صاحب عوام نے ترتیب تحقیق عوام نے تکلیفیں چائک غریب تم توری امیر تم توری بادشاہ تم توری تو بیدار صاحب انتے الیکشن کو فرق بیدار صاحب انتے ووٹ میں فرق دخدر کہ پیسے چلیں گے نہ تو پیسہ فرق اللہ کے کہ ان دونوں و عوام شعور بھرے کہ وہ مخلصی نہ بندہ یہ صرف نہ پاوا یہ نہ پاوا کو دا قصور دی نہ وہ لیڈرشپ نہ فرق وہ نہ قصور ہے نہ پبلک نہ قصور ہے کہ وہ نہیں سلیکٹ کر پنے پیسہ نہ بنانا کر تو وہ تبدیلی نہ دعوی کس کا اپنے وہ کس دا دعوی کا کہ نے گیس وہ کس دا دعوی کا کہ نے بجلی وہ کس دا دعوی کا کہ نے صحت ضرورت کا اور کہیں بیدار بننے کا اور بڑا کرے وہ نہیں تم بولا سمجھ اکرم جان نما باز منتوات شردارک دائی تو گپے بنگوری مطلب دا دے کہ داتے ووٹ دے رہی تھے یہ نیت ہے نن داخا وقتاً اندہ لیڈر آتے ووٹ سے نہیں کرتی ہوں مجھے 4 وار لیڈر اکنا نام ہونا پسند چاہے وہ سردار سے نواب سے زردار سے یا اندونوں پیسہ والا سے کہ وہ تینا پیسے ٹی ووٹ یا لے یا نم میر متبری نا حوالے ٹی وہ درست کیری کسی رو دکھانا کون بنائے بس اندازے ووٹی تھی بھائی لیکن نم مخلصہ بندہ نہ پہچانے کا وہ اگر وہ کاریں کرتا نہیں تو بھائی دیکھے وہ دے ووٹی فا اندونوں بندہ ہوبو کہ داستی ٹی مخلص دیری قوم ملکانا درد دیر تخی عوامنا درد دیر تخی ڈگری دوٹی بے روزگاری ہے کبینی ہے پریشانی ہے دا پریشانی تیان عوامی دیر کشی دا دے ورسا نم تینا ووٹے اتبو انتے کنما ووٹٹی باز بلو طاقت اسی تینا دا چینل سبسکرائب کبو برز ٹی وی تاکہ نن ممکن اندونوں گچینوں پروگرام مناتے قیوم بیداریں گو کلیتے بو اللہ نما نگے با